على الله الإيجاد والقدم، ومدنا بوجود البدر ذي القدم. الحمد لله خمسين عاما في لقرطاد عاد صعد الصعود لذي صعد دجى الظلامي. الحمد لله ذي الحجار والقدام، مولدنا بوجود البحر ذي القدم. وقنا ميلاده ميلاد إخواته، وذاك عند طلوع الغفر كان نومي. الحمد لله ذي الحجار والقدم، مولدنا بوجود البدر ذي القدم. من بعد عشرين للميصان جعلنا صعد وفوض وخم خير مختتم. الحمد لله ذي الحجار والقدم، مولدنا بوجود البدر ذي القدم. وقد مدى عن صروان قل يا لب، وفي حفظ الأسكندر الثاني أخي الحرمي. الحمد لله ذي الحجار والقدم، مولدنا بوجود البدر ذي القدم. وقد مدى عن صروان قل يا لب، في حفظ الأسكندري صاني أخي الحرمي. الحمد لله ذي الحجار والقدم، مولدنا بوجود البدر ذي القدم. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نعم. بإسري خمسين عام الفيل قد فلعت. نعم. صعد السعود لذي صعد دجى الظلم. تيجي كم بيتشار. نعم. مثلا جنجنين ان في روان دين الادو على محمد صلى الله عليه وسلم. نعم. في جبنا دين الادو على صلى الله عليه وسلم. تيجي من نعم. هادي دو كويدي اوضو نو بذام. نعم. مثلا كويدي دو هولو. كان كو كسرا. نعم. لان دو فارشو. تيجي ها سالي فاسيلان بكويرون ونجيون دا سوكا بجنجين بماكي بيسيري باتي نعم سينا عمان عمال فيلي هتاني نيودي نعم طلعت كروني كيلتي نعم صعد السعودي نعم دو هودي مالان نعم نعم لجي صعدي ونندي جومي راو مالال دجا نبي نعم الظلمي فوقو نبي نعم نعم مانا هالكا نعم وندي مثلا دي دو هوغري نعم بيتين سعد السعود نعم بيسير خمسين عام الفيل قد طلعت تيجي وندي جلتي نعم دي دو هوغري نعم مثلا اوشنجن ويايد نعم كايري هوغري نوية خفر ولو ونكو عنا بابي دانيتي نعم للا رل بجبنا كوي هوغري بيتين سعد السعود نعم لن جوكو نري هوغري بيتين دي خفر وندي هالكا تيجي معنا حالك ان لاد الله محمد صلى الله عليه وسلم نعم جيبنا وبا فيدو معنا 50 عاما نعم يجي تشاباندي جوبي
hitaande ñii tawi masalan abrahta eno ardi e ñiiɗi wi ene yirbina ko suudu kaaba ɗum feƴƴi waɗi duuɓi capanɗe joyi usmani kanko ne laaɗo o jibina ɓe sidi ko batte 50 aamal fiil capanɗe joyi hitaande ñiiwi ɓattalaade woni ko ƴelliti saadu suudi ndeɗo hoodere malaane e jii saadi wonande joomirawo malal dugaaniɓe agalami fof ko wa kana laatike miladuhu jibineedemo kanko ne laaɗo allah muhammadin sallallahu alayhi wa sallam miladi ikhwatihi ko ɗon anna baaɓe musiɓɓe makko ɓe woni ka ikhwatihi ko mina ɓe yiina nani haala ka musiɓɓe makko anna baaɓe kao jibinaɗo ko ɗon woni ka ɓe wa daka ɗum noon tongode muɗum ino tongodiri inda tuluca nga ƴillitade alhafri ndeɗo hoodere yo waqta zuhuriha fi samai saharan wa sa'atan lewru kande feñata ɗo e leere kande feñata ɗo ɗumen hawrodiri e ko nelaɗo noon kañum kadi masalan lewru ndu kaɓe jibinaɗo sawa kaɓe jibinaɗo anna baɓe fo kañum kadi ɗo ndu lewru ɗo e on saɗo nani on famay noon nan wa daka ɗum ɗon noon inda tuluyi ko sanga ɗilitade alhafru ndeɗo hoodere kana woni ko laati numi hino askintina kana numi koɗo woni ko on nani wa kana kamɓe ceerno ɓe maki laatike miladu hu jibinede ne laaɗo milada koɗo woni jibinede ikhwatihi musiɓɓe maɓɓe ɓe ɗum woni annabaɓe heddiɓe wa daka ɗum noon inda tuluyi ko sanga ƴillitade alhafru ndeɗo hoodere kana numi ko ɗo woni ko askintina tiginanam joni noon ɓe jangguine isa o ha laaɓa nde wonno koko laaɓani tigi ɓe ceerno ɓe maki naam min baadi isirina linnaysani jaalana saadum wa fawdum wa honumo hayra muhtanimi naam min mbaadi ko ɓaawo isirina feƴƴiri noogay linnaysan e nduuɗo lewru tigi nani naysan masalan ɗum ɗo ko lil ashhuri rumiya ngelgi haala ka tigi andi ko janvier février mars avril mai juin juillet ɗum wiyete naysan masala ngilike rumi o ngilike haala ka tawi ne feƴƴi e mayru balɗe noogay tigi jeeya alana ko ɗo woni ko ari en saadu malal wa fawdu fo ko malal wa hono mum e jawdi kon hoyru hayru moƴƴere moftani ɓurno moƴƴude e alɗinorgol ɗum woni ko annabi o sallallahu alayhi wa sallam tigi on nani min mbaadi ko ɓaawa isirina feƴƴiri noogay linnaysan e nduuɗo lewru jeeya alana woni ko ari en saadu malal wa fawdum e manɗa fo ko malal wa hono mum ko o jawdi kon hoyru hayru moƴƴere moftanimi hayru moftarimi ɓur moƴƴude e alɗinorgol ko wiyete honum ko heɓde jawdi ndi a tampanaji tigi feƴƴiti nani honum ko jawdi kon hoyru masalan jawdi hare lason geɗiti jawdi hare si heferaɓe warama jawdi hettite jungo mabɓe ko ɗum wiyete honum masalan tigi nani وقد مضى لعن شروان قل يلب في حفظ الاسكندر ثاني اخي الحرم ومن يقل فهو ذو القرنين قد غلتوا لسبقه مؤمنا بالله ذي القدم وان ذلك تلميذا لعرسة طا يتم وفي الكهف بحث العول الكرم وقد مضى تين فئر كدي لعن شروان نني هالك او دو لاندو يتيدو عن شروان شاهب كسرى نني هالك عن شروان وكسرى عن شروان نني هالك anu sarwana ummu andanɗa hoorema koy sakkitode laamu makko ɗum ko nelaɗo allah jibina nani wa qad mada tayru feƴƴiri e anu sarwana oɗo lanɗo ɓul ma ko si a landama ɗum yalabo wiya duuɓi capannayyi e ɗiɗi ɗiɗi tigi tawi anu sarwan eno maayi feƴƴiri duuɓi capannayyi ɗiɗi ɗum woni ko nelaɗo allah jibina nani ala kaɗutanko tawi laamu makko dasa tigi nani no selli waqad mada lianu sharwan ul yalabu si alamdama ɗum wi'u ul maako ɗum yalabum ko capannayyi tawi no feƴƴiri duuɓi capannayyi e goho ɗo woni ko nelaɗo jibina tigi fi hifdi e tongode al askandari sani zulqarnayni sani harana aranode ahil harami musiɗo keferagal ɗo al askandari sani kefer o nani on masalan kañum kadi tawi no feƴƴiri duuɓi temeɗɗe jeetati e capanɗe jeetati e jeetati masalan si nelaɗo allah ko ɗum woni hifdu o andi daayi o ko temeɗɗe jeetati fa to ɓuɗo ko capanɗe jeetati ha tongu o ko jeetati on nani haala ka naam
يو اورون اسكندري ساني هو ابن قيلس المقدوني الذي يؤرخ به الرومي وهو اليوناني وقد كان قبل المسيح عليه الصلاه والسلام بنها من 300 سنه مثلا اودو كدوبي تيمتا دون هكوني ماكو يا النبي وقد مضى تيوني فجلي لأنو شروان أودو مثلا لاندو ويتيدو أنو شروان قل ماكو شعلا داما يالا بوم دوبي جبان ناي وفي هفظ اتنغود ووني تيمت جيرد جبان جيرد جيرد الاسكندري ساني أودو اسكندري ساني زول قرنين يكونو هاركو ساني أخي الهرم مشكلة كيفر أقلو نعم كم بيشارن بماكي ومن يقول كلا دي ماكو فهو اودو ذو القرنين ثاني ذو القرنين كو ذو القرنين اويا ارانو قد خالتو هريوبي هاري وفايف لسببه سبب ادينو دو مؤمنا بالله او غوندينو دو الله ذي القدم هو ميرا واندغول اون اون كانكو غوندينو دو الله غوندينو الله جونغو سيدنا ابراهيم ابراهيم جابونو الله جابونو الله جونغو النبي ابراهيم ذو القرنين ارانو nani na'am neel makko ko baleejo na'am ko kordo nu nani yaamo ko biddo ko biddo haam biddo annabi nuhu o mahala kanko don sul qarnaini awwal na'am on gelike ko leedi ardan to o wonno ti leedi ardan neel makko yaamo ko yimira o baleejo tay ko kordo wonno on gelike don no ko jabuno alla e jungu annabi ibrahim na'am sul qarnaini arano halte e fimo ko kafiyo na'am no jabuno alla tege na kanko wona haaleedo zul qarnain dimono on kanko kefer naam jabano alla tege nani naam wa man yaqulu kalawido fa wa o zul qarnain dimodo zul qarnain ko zul qarnain aran oto adkhalitu harayo wopi sababu hi sabu anino do mu'minan billahi ko gondino do alla zil qadami jong arda gollo tege wa anna dhalika wanda kadino odo zul qarnaini san tilmidhun ko talibajo li arsata talishin odo nani nani li arsata talishin odo wal fayla yushul yunani al kabir alladhi wulida sana 384 قبل الميلاد وجبنا كدوبي تبي مثلا تيمتاتي تشابان جيداتي ناي ادون لا الله جبينيد وفاتوي دوبي تيمتاتي انو غاش ايدي ادون لا الله جبينيد او دونون اسكندري ثانيو جنجي جونغو ماكو ارسط ثاليس نعم من نعم وان ذلك اودو اسكندر ثانيو ديمو اودو تلميذن كطالباج يارسط ثاليس مودو تشيرنو في الكهف وني ديدو شيمور بحث ويتو ديال الاول اودو زون قرنين ارانو الكرم من داكو جومي راو تدونغا تيغي من نعم كان مثلا لاتنك نعم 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 ابن خالته نعم بنين ماكو تسوق في جيشه هنا اندر كون ماكو نعم نعم اسكندر ارانو نعم كان ابن خالته تيلات نوكي بيدو مانا نين ماكو تسوكو في جيش ينو ندير كون ماكو او ويتي خضر تيغي نعم نعم او خضر ونكو ويتي تيغي نني هانكا نعم وبل يا ابو الملكان وكنيته ابو عباس والخضر لقبه نعم نني هانكا نعم وبل يا ابو الملكان ونكو ويتي جمور ماكو دي بينما ابو العباس كو سو ويتريكو لقب ماكو بينما ابو خضر تيغي نعم نعم قال ابن خالته نعم لا تنكو نو قال لا نكو ابن خالته بيدو نين ماكو تسوكو كانكو اسكندر ارانو ونا دي مو كيفيرودي ارانو جولدو في جيشه تاينو ارتونو يكون اونغو خادر اودو وفي نبوته نعم يوني ان باكو اودو شيخ خادر وني ان باكو ماكو خلف اللرال من القدوم كشيرن بارض نوب كانكو اودو مثلا شيخ خادر كو انبي والله ونا انبي كو جيادو الله تان وني هن لرال كيمبي ادينوب ودو كيرنو den ga shawmati jani be yari wonde ko wali Allah buri hewde sherembe yari wonde mako annabi ko wali wali Allah tege hakuli wiobe ko annabi wala ko wali Allah wala ko gorko mojjo ni ko ngi tati tege nani alaji maliki be maka e kambe masalan ya wi tam ko nani tege
وفي نبوته وني أنا باكما كخلف اللرة من القدوم كعديتون وفي ولايته يونك ولي أو كونه ملكا ولا كعلان قل بيو إنه أولو خدر صالح كغرك مأيو تصدق غوغا وتحترم وني حرمين دا من هالك قل وندك شلكو كانك شيخ خدر ولي قونات مأيو تا نعم ودليل عدم نبوته قول سيدنا موسى عليه السلام له حيث قال له في خرج الشفينة لقد جئت شيئا امرا وفي قتل الغلام لقد جئت شيئا نقرا لو كان نبيا ما جهله موسى عليه السلام لأنه طام العلم فكيف يجهل قدر نبي حاضر معه يظن ليس بنبي هذا يستهيل على الأنبياء عليهم الصلاة والسلام لوجوب الإيمان به علينا لو كان نبيا ويستهيل أن يكون جاهلا بمرتبة في الإيمان وعجبة مع كونه يعلم أن لو كان نبيا لعلم أن النبوة معصومة يستهيل عليها مطابعة الهوى والشير في العمور بمخالفة أمر الله تعالى فهذا مستحيل على النبوة لا يتعتى ولا يتصور منها لثبوت الإسمة فهذا أكبر دليل على أنه ليس بنبي شيتون هذا مثلا قول النبي كان قشير خدير النبي موسى هذا أنت عنه مناني سبوا النبي موسى قو النبي جاد يعول الأذن قو مرسل كتسيجي وعوتا ويرنا دي مكو مثلا نت متوتا قو النبي جاد يندر النبات زمان مكو كتسيجي من هالك لقد جيت شيئا امرا لقد جيت شيئا نقرا فهو واو تانو وون سيغي ونني هالك ونني راي حال مو كو يون دار سنن كو شلو دكو ما انا كان كو شيخ خضر او جياد الله ولي الله وله سيغي نعم وفي ولايته يون كان كو شيخ خضر كو ولي الله او كونه ملكا ولا كو اولاند قول ما كو شي الله نام كان بي شيخ الحاج مالك بماك انه نو كان كو سالين كو غور كو مبيو تصدق غوغا تحترم ولي هرمي دا نعم.